دوستو السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت ٹھیک ہے؟ میرے نال ہے سی میرا استاد بلال صاحب، جیڑھے ساݙے لیاقت پور دے شہر دے بلڈنگ دے ٹھیکیدار ہن۔ یار اے ساݙا ٻہوں پراݨا، اللہ اینکوں ڈھیر عزت ݙیوے۔ بیٹھے آہدے آ کہ کھوٹی میں ہک ݙو ݙوہڑے سݨا۔ او ݙو ݙوہڑے آہدا ول ہینکوں ہی سݨیندا پیاں، بھرا کوں راضی کریندا پیاں۔ تے تہاکوں ہی سݨیندا پیاں جو میرا اللہ ساکوں غیرت ݙے، اساں آن دے بارے سوچوں ہا۔ میرا اللہ ساکوں غیرت ݙے، اساں آن دے بارے سوچوں ہا۔ ساݙی شان سرائیکی صوبہ ہے، اساں شان دے بارے سوچوں ہا۔ ساݙا جتنی تھی نقصان ڳیا ہے، نقصان دے بارے سوچوں ہا۔ کیوں اݨ کھٹ کھا بے ایمان ڳیا ہے، بے ایمان دے بارے سوچوں ہا۔ کیوں اݨ کھٹ کھا بے ایمان ڳیا ہے، بے ایمان دے بارے سوچوں ہا۔ تے اساں مارے لوگ ہوں غربت دے، ساݙی بھال کریں، ساݙی پارت ہئی۔ جݙاں کرسی چھک پئے اسمبلی وچ، ساݙی ڳالھ کریں، ساݙی پارت ہئی۔ ساݙے حق دی ڳالھ توں اتھ ونڄ تے ہر حال کریں، ساݙی پارت ہئی۔ کلھے اݨ کھٹ بجٹ کوں نہ پیویں، بھائیوال کریں، ساݙی پارت ہئی۔ کلھے اݨ کھٹ بجٹ کوں نہ پیویں، بھائیوال کریں، ساݙی پارت ہئی۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میرے چینل کوں نہ بھلسو، ادبی سوچ۔ تہاݙے محبتیں دا بے انت مشکور ہاں۔ جیوو، جگ جگ جیوو، اللہ زندگی ݙیوے تہاکوں۔